مرتضى مرتضى طلال وسيار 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 طلال وسيار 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 عمرو راجا عمرو ديس دار بندا پیارو چا عمرو راجا عمرو ديس دار بندا پیارو چا استنتا زندہ باد زندہ باد زندہ باد ہتھی کائی اللہ تھا دادا نے صلا تھا ہتھی کائی اللہ تھا دادا نے صلا تھا راستنتا زندہ باد زندہ باد